ایکشن اشی کہ ما آئی جو اسی جرمانہ جی ما یرا پیسہ چی اسٹوڈنٹاں زیادہ زر کہ ما آئی خلاف ایکشن زوراں۔ فوراً آ گاڑی والا لوٹیں آئی خلاف ایکشن زوریں۔ ظلم چے کنگا ہے؟ سجمیں بلوچ ہمیں وتی سجنا ظلم نہ بی نا۔ اسکولز بولان یونین تربت کا اجلاس منعقد ہوا، جس میں دو رکنی کابینہ تشکیل دی گئی۔ یونین کے تمام بولان گاڑی مالکان نے متفقہ طور پر ملا بلال کو صدر اور اخلاق بلوچ کو نائب صدر منتخب کر لیا، جو یونین کے معاملات چلائیں گے۔ کہا گیا کہ یونین کے قیام کا مقصد گاڑی مالکان اور ڈرائیور کو کسی مشکلات پر مدد اور رہنمائی کرنا اور عوام کو ریلیف دینا، کوئی زیادہ کرایہ نہ لے۔ اس موقع پر ملا بلال نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ میں اسکول بولان یونین تربت جو ہرچ گاڑی کہ منی اسکول چلگا ہاں منی لینا، انشاءاللہ 100 برز گاڑی منی انشاءاللہ۔ ما اے سجا یک جگہ بوتگیں، ہمے طے کتا بھی ما شما یک جگہ بنے کار کنن۔ انو ہما فیس کہ یونین جو استے فکس کن، ما ہما فیس سرا ہاں۔ زیادہ اگر ہر کسا گیت مثلاً پیسہ چی اسٹوڈنٹاں زیادہ زر کہ ما آئی خلاف ایکشن زوراں۔ ہما علاقہ ہما فیس مقرر ہیں، ہما فیس انشاءاللہ بیتیں۔ زیادہ ہی انگو آں کس کت نہ کن۔ کسے اگر کرایہ سر زیادہ بکن تو ما آئی ءَ جو لوٹائنا، آئی را سر و سوج کناں انشاءاللہ، جو سے تاکہ آ زیادہ مگتیں، تاکہ پیرنٹس پریشان مبائیں چیزیں واسطہ۔ بلے سر، اے ہرچ گاڑی کہ منی جو ماتحت کاراں ہنا، سجا میں یک جگہ کتگ انشاءاللہ، یک مشت ما انشاءاللہ۔ نو پیرنٹس کہ مارا کال کمنا، منی نمبر پتہ انشاءاللہ بیتیں دیما، صدر منو، ملا بلال منی نام ہے، ملا بلال مقصودی۔ اور کسے ہر چیز کے زیادہ کن تو پیرنٹس منا کال کن، من ڈائریکٹ فوراً آ گاڑی والا لوٹیں، آئی خلاف ایکشن زوریں کہ بھی تو اے مرد چیا زر زیادہ گرگا ہے۔ اور انشاءاللہ آ منی گپا انشاءاللہ زوری۔ ایکشن اشی کہ ما آئی جو اسی جرمانہ جی ما یرا، ایرا ما جرمانہ جی بھی زیادہ تو چا کنگا ہے۔ کرایہ ما انچو فکس کتا، کرایہ مثلاً 2000 یا چھ لاکھ ہے، تو 2500 چیا گرگا ہے، ظلم چیا کنگا ہے؟ سجمیں بلوچ ہمیں وتی سجنا ظلم نہ بی نا۔ اگر 2500 اگر کسے 3000 گرگا ہے، ما آئی خلاف بھی ایکشن زوراں۔ ہر چیز زیادہ کہ ما آئی خلاف ایکشن زوراں، زیادہ ہی خلاف۔ ہرچ گاڑی کہ منی حساب آئیں مقصد، آئی میں کارڈ گون بھی، یک یونین میں کارڈ ہستے ہیں، گونڈے ATM کہتے ہیں کارڈ ہے، آئی جیبا ہیں۔ اور دومی گپ شی ہرچ گاڑی کہ منی حساب یونین حساب آئیں، آئی را کانچے دے ما اسٹیکر ہم گونڈے لگتا۔ اسٹیکر ہمیشہ لگی نو ہفتے کے کپیا اسٹیکر لگی اور ہر کس آن کہ بھئی اے گاڑی یونین حساب آئیں، اسکول حساب آئیں، اسکول یونین حساب آئیں۔ اور میں ہم کارڈ آئی ہم جیبا بھی ہر کس کے ہرچ گاڑی والا کہ میں حساب کار کنگا ہیں، میں حساب چلگا ہیں، آئی میں کارڈ ہم انشاءاللہ گون بھی۔ تربت توکا کسے اگر ڈیور غیر ذمہ داری کنگا ہے تو آ فوراً منی کرے بیتے من حال بداں۔ من انشاءاللہ فوری طور آئی خلاف ایکشن زور انشاءاللہ۔ چہ کہ میں فیصلہ بوتا ہر کس زیادہ ہے کہ انگو آؤں کا منا اجازت ہے کہ ما آئی گرودار بکی انشاءاللہ۔ ہر کس کہ پیرنٹس منا فون بکن، چاہے گاڑی والا گونڈو منا بگوشی، چاہے شمے وڑے مردمی منا بگوشی، مثلاً وش نیوز والے کہ کوئی بھی چینل والے، تو ما انشاءاللہ فوراً آئی خلاف ایکشن زور انشاءاللہ۔